السلام عليكم إخواني أخواتي، مرحبا بكم في قناة لا بورس ماروكان. اليوم إن شاء الله فيديو جديدة اللي غنعملو اليوم غادي نتكلموا على الضحى دوجا بروما الضحى. اون دي زاكسيون ديال ايموبيليار اللي كاين في لا بورس دو كازابلانكا. بليزيور فوا عملناها وغادي نديرو اليوم نشوفوا لأن كاين ان بو داكسيون ونشوفوا واش كاينين شي اوبورتونيتي ولا لا، فيو كو ان هاد لاكسيون عليها شويه ديال الطلب وداكشي. قبل ما نبداو كوم دابيتود غادي نشوفو ان بو يعني الوارنين لافيرتيسمون اللي تنعملو دائما في البداية. دونك كوم دابيتود هاد التحليل الفني التقني انا تنعملو بالنسبة للناس اللي باغيين يتعلموا التحليل التقني، ماشي توصيات، ماشي ريكومونداسيون ولا سوليسيتاسيون ni à acheter ni à vendre des actions في لا بورس دو كازابلانكا. دونك المسؤوليه كتبقى ديال كل واحد فينا اللي هو ياخذ يعني لي ديسيزيون ديالو ويدير التحاليل ديالو، فهو القرار ديال البيع والشراء كيبقى المسؤوليه الخاصه ديالو. دونك هذا الاناليز ديالنا، التحذير ديالنا كما اون دي. غادي نرجعو نشوفو دوجا برون. هذه لاكسيون كيف قلت عملناها بليزيور فوا قبل دون لو باسي، واليوم ان شاء الله غادي نشوفو واش دابخي هذيك لي زاكسيون اللي كانوا دازو داكشي نشوفو واش كاين شي جديد. اوكي، غادي نحلو ان شاء الله الاناليز ديالنا غنشوفوها في الويكلي والديلي، ونشوفو ان شاء الله واش كاينين دي زوبورتونيتي، واش كاين شي اختلاف على لي زاناليز اللي عملنا قبل او لا. غنبداو توجور دابور باش بالويكلي ديالنا اي غادي نشوفو ان بتي بو فين كاين لو بري دابا وفين هما. غادي نحاولوا ان بتي بو نحيدوا هادشي ديالنا ديال تو سكي يعني اناليز تكنيك غنحيدو باش نشوفو ان بتي بو فين كاين البري دابا اي نديرو لاناليز فيزوال ديال البري قبل ما نديرو تو سكي لي كانو، تو سكي يعني لي لين دو توندونس، تو سكي بروجيكسيون فيبوناشي. هادوك شي كلهم دي شوز، سي دي زانغريديون اللي غادي نزيدوهم باش يعطونا فكره اكثر سهله اكثر. اوكي، مي لو بري هو اول حاجه يمكن لنا خاصنا دائما نشوفو. الا شفنا غير كوم سا فيزيوالمون كوم سا نشوفو تري لون تيرم دوبوي لانتروديكسيون ديال لابور، من ابار واحد البيريود اللي هي من نكون نقولوا من هنايا 2006 حتى 2008. هاد العامين الاولى ديال لانتروديكسيون في لا بورس هي اللي كانت تري بوزيتيف بور لي انفستيسور، من 31 درهم حتى شحال تقريبا 230 درهم. اي من بعد لاكسيون دخلت في واحد البيريود من لا كريز ديال 2008 وحنا غاديين يعني السهم او الثمن ديال السهم ديال الضحى ولا دوجا بروم غادي على توندونس بيسيار تري لون تيرم تري نيجاتيف. في الاول كان سهم ديال استثماري، من بعد تحول السهم ديال المضاربين، يعني توسكي سبيكولاتيف. فهو الان كينطبق على السهم ديال دوجا بروم في لا بورس دو كازابلانكا. كيف كنت قلت في الفيديوهات القدام قبل بانه هذا ماشي سهم اللي بغى يستثمر على لون تيرم، سي با لو بون مومون. واخا كنشوفوا بان لاكسيون اللي با شير، مي سي ني با شير باسكو يا اون ريزون. باسكو سي يا اون ريزون بان السهم وان الشركه غتكون بروفيتابل، فطبيعه الحال فلي انفستيسور الكبار، لي انستيتيسيونيل، لي بانك، لي سوسيتي دانفستيسمون، شركات ديال الاستثمار، فهم الاولين غيكونوا عند الخط الانطلاقه باش يشريو السهم ويعمروا جيوبهم في الاول في البورتفوي ديالهم باش يمكن لهم يستافدوا من يعني لو بوتونسيال دوغمونطاسيون. بور لو مومون مازال ما شفناش. كيف كانت قالت قبل عندنا دي نيفو اللي هما مهمين، خص لو بري يفوتهم تقريبا هذا النيفو هذا اللي كنا شفناه ديال 14.65.
بعدا سي ان بري شارنيير بالنسبة لينا. مهم انه الا بغينا نخرجوا من هاد الدوامة هادي ديال النيجاتيف اللي كاينة هنايا، ان البري يفوت هادي باش نحسوا بان لا توندونس ا لون تيرم il va changer، هي ان كرو. دونك عندي هذا مهم. انا خص كيما قلت هذا النيفو هذا خصنا نشوفوه. حاجه اخرى هنا كنشوفو، انا درت الايما ديال 100 بيريود، اوكي، يعني 100 اسبوع. 100 اسبوع يعني تقريبا عامين ديال لا موين ديال عامين موبيل، اوكي، اكسبونونسيال. دونك كيف تنشوفو هنايا هاد لا لين بلو هادي اللي هي كاينه هنا، فدوبي 2017 عمرنا ما كنا تنتريديو حدا هاد لا لين هنا. دونك حنا فتناها ديجا هنايا في شهر 6، ودابا حنا راه تنتريديو با لوان ديالها، حسينا بها هنا تقريبا كانت اون سيبور. دوزيام سيبور عاوتاني كاين الويكاند هاد السيمانه ديال 26 جويي، وعاوتاني بريسك توشيناها. انا نزومو شويه بلوس باش نشوفو باننا اوني بروش ديال هذا. كنشوفو حنا ايسي في هذا الاسبوع، في هذا الاسبوع هذا الثاني وهذا الاسبوع الثالث كنقربوا ليها وتنطلعوا، سكي بوزيتيف. دوزيام هو لا طون، هي ديك لا بونت ديالها، سي اتجاه ديال الميول غادي تيتحول. يعني ملي كان هنا مهود، حنا ايسي اوني ان بتي بو بوزيتيف. دونك سي اون regarde aussi juste la théorie ديال لي سومي لي كرو، حنا دابا عندنا ديجا un semblant de tendance à court terme. بدينا هنايا يعني من شهر 11 درنا ان سومي ici، درنا ان كرو ici، من بعد درنا ان دوزيام سومي كبر منه اي ان كرو ici. دونك الى عاود فتنا هاد لو هو هذا ديال 1186، فهذا ça nous donne une confirmation بأن la tendance à moyen terme ديال الويكلي elle a changé en tendance haussière, en attendant de la confirmer pour casser le plus haut ici à 14,65. Ok? Donc ici on a un semblant de tendance, mini tendance haussière. Ok? عندنا le support ديال هنا، وعندنا le niveau ديال البري هنايا ديال le mois ici, disons le plus bas ici هو ديال 9,34. Ici, le plus bas, c'est 9,42. Ici, le plus bas, c'est 9,39. Donc, le niveau de 9,39, 40, 45, ça se voit, c'est un niveau un petit peu qui donne, c'est comme un niveau de support. On va le voir dans le daily plus clair, ok? En même temps, on a la moyenne mobile, il est à 9,32, 9,32. Ici, c'est 9 dirhams 31 à peu près, et ici, c'est 9 dirhams 27. Ok, c'est à peu près 27. Donc, le niveau là, c'est un niveau اللي هو مهم كي خصنا ناخذو بعين الاعتبار. لو ديال هنا كان عندنا لو سي 9 11، وهنا كان عندنا لو با سي 9 10. Donc, à partir d'ici حتى لهاد لي نيفو هادو، سي ان نيفو ça se voit que c'est un niveau de support اللي هو يقدر يكون ماجور. ما نشوفوش، ما شفناش بانه هنا ايور واش كان هذاك النيفو عنده شي اهميه. هنايا 969. دونك هاد لا زون ايسي سي اون زون سا سو فوا بهذاك لو بري كاين عنده واحد الاهميه. هنايا حنا تنشوفوا هاد لي بوجي اللي كانوا عندنا هنايا كانوا صغار، وداكشي كان واحد لانديسيزيون. دونك هادي سي اون regarde juste ça, on regardera même pas pour le moment tout ce qui est analyse avec les tendances et tout ça, avec les canaux, avec les lignes de tendance. غنمشيو نشوفو في الديلي. اوكي، الديلي حتى هو كيف قلنا هذاك لو نيفو اللي كنا قبيله قلنا ديال 934 9 هنا حنا تنشوفو هنايا عندنا النيفو يسي وهذا النيفو هذا، لان البري جوج مرات هو تيوصل هنايا وتيعاود يبومبي يطلع الفوق شويه. اوكي، هو هذا النيفو هذا. انا مبغيتش نتراسي دابا لان عندي ديجا تراساج، جو veux pas ajouter d'autres traçages. On va les toutes les voir ensemble. Donc on commence avec le weekly et on va remettre nos analyses ونشوفوا واش كاينه شي حاجه اللي غنشوفوها. Bon, on va faire un petit peu plus macro. On va regarder beaucoup plus long terme.
Ici, regardez d'abord une chose. Le canal baissier اللي هو rose ou la magenta comme on dit. C'est un canal اللي بديناه من 2009. اوكي ça c'est في الويكلي اوكي. Et c'est un canal اللي هو عنده الأهمية ديالو تنشوفوا بأن la ligne médiane ديالو ok il a été touché plusieurs fois et il a fonctionné plusieurs fois خدم plusieurs fois. Le plus bas ديالو يعني plusieurs fois كنا توشينا le plus bas هنا ici في le mois ديال 2013 شهر 9 من بعد قربنا ليه في 2015 2015 encore في شهر 6 2015 وشهر 10 donc c'est un niveau un canal valide. هاد لو كانال هذا تيعطينا غادي نحيدو هاد اوكي نزومي شي شويه من بعد كاين ان اوت كانال اللي هو بلو lui c'est comme un peu intermédiaire mais il est là aussi donc il peut constituer probablement comment dirais-je un paramètre اللي يقدر يلعب على ce qu'on appelle la tendance ديال le prix ويقدر يعطينا دي بوسيبيليتي ديال البري وداكشي فين يقدر البري يغياجي ويوقف اوكي دونك اون فا je m'excuse je veux juste trouver le bon zoom باش نوريكم ابار لي كانو انا غنحيد لي كانو باش ما يبقاش عندنا تو كود شوز اوسي فالكانال اول حاجه نعملو علاش عملنا لي كانو باش نشوفوا واش لي لين ميديان ديال لي كانو واش كيكوانسيديو مع يعني دي نيفو شارنيير ديال لو بري اوكي دونك اون فا تراسي ان بو هادوك لي لين ديال لي اوكي ايوا نحيدو هادوك لي كانو لانهم غادي يكثروا علينا لي شوز ما غاديش نقدروا نشوفوا فاسيلمون اشنو كاين في لي كانون. دابا نديرو هاد لي بلو هاد البلو et après ça نحيدو هاد لو كانال بلو هذا on n'a plus besoin ok et لو كانال روز غادي نحيدو حتى هو وغادي نخليو غير ce qu'on appelle des niveaux اللي غنطراسيوهم comme des potentiels انهم يوصل لهم لو بري ok pour le moment ok la ligne médiane عندنا حنا ديجا الي ici حنا غنديروها هنايا دونك شنو غادي نعملو غادي نسميو هذا نبدلو ليه سيف از ونسميوه كابي او بريزونطاسيون باش نغارديو الفيرسيون الاولى اللي كانت اوكي دونك هذا هكا غنحيدو هاد لي كانو ونخدمو غير بالبري اي لي نيفو اللي عندنا جو ميكسكوز نحيدو الفوليوم ونحيدو هاد لا موين موبيل اللي عندنا ديال 7 نحيدوها اي لا موين موبيل اللي عندنا ديال 100 اوكي بي لي زوطخ اوسي نحيدوهم اوكي دونك سي سا حنا بقينا عندنا دابا غير لو بري ديالنا ونحيدو الفوليوم حتى هو لانه يزيد لينا شويه ديال ستريس دونك اول حاجه عندنا هنا كانت عندنا واحد لا لين دو توندونس اللي اون لا تراسي من 2018 2019 وصلنا ليها في 2021 فتناها في شهر 6 وعاود رجعنا ليها اوكي ودابا حنا تنتوشيوها وتنرجعو دونك مازال رجعت لينا كومين ريزيستانس اوكي حنا توشيناها بليزيور فوا هنا سدينا تقريبا فيها هنا عاود رجعناها هنا توشيناها ورجعنا وهنا توشيناها ورجعنا سديناها مازال سادين تحت ديالها في هذا الاسبوع هذا اللي تقضى الان دونك شحال من اسبوع دابا حنا تحتها 1 2 3 4 5 6 الاسابيع تحت هاد لا لين دونك هاد لا لين سا دوفيان ماجور بالنسبه لينا حنا سي اون فو كونتينيو اوكي دونك هذا لين مهمه افواغ لي زوت نيفو اللي مهمين عندنا الا شفنا في الاتجاه الى او البري يهود عندنا هاد لا لين هادي لو بلو هو يسي لقنا 8.25 هاد 8.25 كنا هضرنا على ديجا دون الباسي قلنا لفتناها سافا نو زوفرير واحد لوبورتونيتي اننا نمشيو لهاد لو بري هذا وهاد لو بري قربنا ليه هنايا
malheureusement ما وصلناش ليه وعاودنا درنا هاد لو روتراسمون هذا هنا اوكي. دونك سكي نو في دابا انه عندنا ça nous donne un nouveau canal هاد لو كانال هذا rose le petit canal وحنا عندنا la ligne médiane ديالو هنا حنا توشينا دو فوا و ça on va continuer probablement faire. Donc si ça arrive qu'on casse هاد la ligne oblique هادي اللي عندنا هنايا فأول حاجة عندنا أننا غادي نمشيو probablement pour aller chercher هاد la zone هادي entre 11,85 et 12,46 هاد la zone هادي هنا on va la tracer هاد la zone هادي اللي كاينة هنا. غادي نشرحو علاش هاد la zone هادي. كاينين دو شوز. Première chose هو لا بروجيكسيون اللي عندنا فيبوناتشي اللي كانت هنايا وصلنا ليها هي هادي. إلا شدينا هاد لو بوان A لو بوان B اللي كان هنايا ودرنا بروجيكسيون كان عطانا هاد لو نيفو هذا اوكي. اكزاكتومون ملي طلعنا الفوق وصلنا ليه وحبسنا ما كملناش لهاد لو هو اكوز دو سا. دونك حنا غنعاودو نمسحو هادي et on va la refaire avec le retracement Fibonacci. Je vais la refaire avec vous. في الفيديو اللي قبل كنا عملنا هادي قلنا إلا كاسينا هاد 8.26 اوكي. بروميي نيفو اللي غادي نوصلو ليه هو كان عندنا هو هاد النيفو هذا اللي هنايا ديال 10.79 وصلنا ليه وفتنا اوكي. دابا si on fait une projection دونك هاد النيفو هذا قلنا على هذا الشيء علاش وصلنا ليه وحبسنا ورجعنا اوكي. نحيدو هذاك النيفو دونك هذاك وصلنا ليه فتناه اوكي. نحيدو هاد النيفو هذا باسكو هذا هنا غنبدا ندير كيك شوز دوطخ. دونك عندنا دو بوسيبيليتي في هاد البري هذا. سوا ان البري il casse هاد لو نيفو هذا comme je vous dis هاد لو نيفو هذا il est un niveau charnière ici. Ici, هاد la zone هادي c'est une zone de support majeur 9,19 9,37 même tel 9,43 c'est une zone de charnière de support ok. donc le prix غادي يقدر يبقى فيها مدة طويلة هنايا ok. donc nous ce qu'on veut voir c'est que une réaction positive ici ديال prix puis une cassure ديال هاد l'oblique هادي. s'il y a une cassure ça nous donne entre la zone dit un potentiel d'aller chercher. Laissez-moi voir. Je peux dire après l'oblique dit le potentiel de 25%. Okay? Ce qui dans pas mal de trading c'est quand même très beaucoup là quand même là. Mais comme je dis c'est une valeur de spéculation, donc les variations qui oscillent 4% des fois, plus 4%, moins de 4%, le maximum d'abord par jour, ok, ça peut arriver. Donc une cassure ici en haut, plus haut ici, ça nous donne le potentiel ici. L'inverse aussi est vrai, donc si on casse هذا, فاحنا أول objectif عندنا هو le plus bas ici ديال هذا le canal ou 8.24. Ok, donc ça correspond aussi à un autre point important, support important. Ou le canal ADA avec le plus bas ici ou le niveau de support majeur dial 8.25. Ok, donc ça c'est important de le savoir et ça peut constituer une opportunité de rentrer ici et aller encore chercher le haut de le canal ou le niveau ok. donc le même niveau dépendamment fin radin toucher ou toucher on a ici ou on va toucher plus bas ici ok. donc si on touche plus bas, si on casse le niveau on a une projection Fibonacci, on va la faire qui nous amène beaucoup plus à un niveau. On va enlever des choses qu'on n'a pas besoin.
Et on va mettre ça right. On lève le background. Ok, ça nous amène à un niveau qui nous amène ici à 6.85, un niveau qu'on avait ici في شهر 5 2021 في الأول الديبي ديال هذا كي aussi عندنا هنا واحد النيفو مهم بزاف هو هذا النيفو هذا ديال 7.48. On va changer ça à une couleur un petit peu plus. Ok, هذا le niveau هذا 7.48, mais notre projection, ça nous amène à un niveau plus bas, 6.85, qui correspond ici à ce niveau-là aussi, là, les niveaux là, ok? Donc, c'est une projection négative au cas où si on casse encore ce niveau-là, ça donne un signal très très négatif. Sûrement, ils vont essayer de sortir ici et ils vont essayer de vendre, le prix il va chuter plus, ok? Donc ça, c'est important de le savoir. Et ça, c'est dans le côté négatif, ok? Côté positif, on va le côté négatif. On va enlever ça. Par contre, si on casse ça, on a plusieurs niveaux de canal, mais on va faire une projection Fibonacci de l'extension, voir si l'extension va nous donner qui a de l'allure, comme on dit, ok? Donc, أول حاجة غادي نحيدو دوك لي نيفو اللي ما باغيش نشوفوهم. L'extension veut voir beaucoup plus le 1%, le 100%, le 1,61,8% le puis le 2,361%. Donc, donc le 1%, ça nous amène ici à le 15,19. Ok. Niveau on va le tracer. Le niveau là. هذا niveau مهم. من بعد عندنا le 1,61,8% اللي nous amène à 18,81 واللي هو كوانسيدي مع لا لين ميديان ديال ديك الكانال بلو اللي كان عندنا اوكي هو هذا هنا 18,42 هنا 18,81. دونك ان دي زوبجيكتيف اللي عندنا اننا نمشيو لهاد لو 1,61,8% اوكي سي لو بري il casse هاد لو بلو هو ici سيرتو هاد لو نيفو اللي عاملين حنا هاد لا زون هادي اللي درنا هنايا فان دي زوبجيكتيف اللي عندنا اننا نمشيو aller chercher le 18 dirhams, ok, 18,81 dirhams. Le niveau le plus haut, à d'autres niveaux, quand on chauffe le plus haut du canal, ça correspond à 4,32,6, 34 dirhams, mais ça c'est très très loin, donc on ne va pas en parler. ok. Donc, sur le weekly, pour résumer un peu, donc si on casse à de l'oblique, on va aller chercher à de 12, 46, ça nous donne un 22%. Par contre, si on casse de la zone ça nous amène à un 8,24 selon la configuration. Sinon, selon la projection 6,51, ça c'est la 6,40 ou 50, là, selon la configuration, l'extension, pas l'extension, mais la projection Fibonacci. Okay? Donc, ça c'est le weekly. On va laisser le weekly, on va aller dans le daily. Ok, le daily, un petit portrait un peu différent, mais ça ressemble beaucoup à ça. Donc, le daily, on a un canal aussi, on a aussi les deux canaux les canines. Canal l'oul, canal Tanif, on va cloner celui-là pour aller chercher le canal Telt. Ok. Le canal Telt, on a fait deux choses. On va enlever chez les canines, on n'a plus besoin. Là, on va le laisser, il est encore actif. Mais à tel on va mettre un peu les choses plus. Ok. Donc, daily عندنا مهم انه عندنا هاد لوغو ديال هاد القناه اللي كنا فتناه وعاود رجعنا ليه. حنا دابا رجعنا حدا هاد لا لين ميديان هادي حنا كنا فيها بليزيور فوا هنايا توشينا رجعنا عاودنا اي طلعنا. دونك درنا ان اكستنسيون فيبوناشي هادي اللي هنايا اي هي اللي عطاتنا c'est assez à court terme daily, ok? Donc,
deux choses. Extension Fibonacci اللي كاينه هنايا ça nous donne هاد le premier objectif اللي عندنا ديال 100% هو هذا هنايا 14,51% ça devient un objectif وحنا تنشوفو في هاد 14,51% c'est exactement هاد l'euro هنايا اللي عندنا 14,65. Donc probablement si le momentum continue, on fout 11,86 va 14, ça devient une cible très très facile à atteindre. Donc je vais enlever on va شويه plus juste l'extension. حنا غادي نشوفوا 1% جات هنايا le 100% je veux dire. حنا نحيدو الشيء الاخر لانه داكشي الاخر تيكثر بزاف لي شوز سور لو غرافيك ما تيخلوناش نشوفو نخليو غير هادو اللي هما مهمين اللي حنا باغيين نشوفوهم. دونك حنا تنشوفو بان 100% ici coïncide مع هاد 14,51 le 1,61,8% il commence coïncide مع هاد le 17,70 اللي هو aussi on va le voir correspond مع هاد la zone هادي. C'est une zone majeure de résistance, ok? Donc, deux objectifs très réalistes, c'est sur Doha. Si on continue dans ce momentum-là, puis on peut faire même une autre projection qui est Nanaya. Si on casse Sadana, le 100%, là, si on casse ici, on va juste enlever celui-là, on n'a pas besoin. Ok. Très court terme. Si on casse le haut ici, la bougie a dit, le haut d'Yala, 10,74, fait le 12 dollars de RAM, ça coïncide avec la ligne médiane de canal. Donc ça devient comme un potentiel facile à atteindre si on casse la dernière. Okay? Donc ça c'est important. On va aller chercher ça, c'est très court terme. Okay? Pour aller chercher l'extension de l'Iqna, c'est sûr que c'est cassé au le niveau هذا. Ça c'est important qu'on le casse. Le 11,90. Je veux le casser d'abord si je veux jouer aller chercher le 14,51. Il est un 22%. Ok? Donc ça c'est très très important de le signaler. Par contre, on a ici le niveau là, ça se peut, on commence à jouer comme on est dans un, on va le tracer comme ça là. C'est comme ça, on est dans un canal, pas un canal, mais je veux dire un triangle aussi, ok? Ou un canal même. Si on met lui ici, on peut même dire que c'est un canal, ok? Horizontal, c'est un range, comment dire, c'est le bon range. Sinon, si on respecte la ligne dit oblique, ça devient un triangle haussier, ok? Il va monter comme ça. Donc, si on fait un triangle haussier, la seule chose à faire, c'est d'aller faire une projection comme ça, mais prendre ça et aller le projeter en haut. Et ça nous amène aussi pas loin de la ligne médiane. Okay? Donc, toutes ces deux projections-là nous amènent à la même chose. Une cassure d'El-Head. 10,79, on va aller chercher 12,25. Une cassure d'El-Head 11,90, ça va nous amener à 11,51. Donc, c'est une trade à jouer en deux temps. Okay? Si on casse ici, on va aller chercher ce premier target, ce premier objectif, et à ce moment-là, on va évaluer le trade et décider si on a le qarar واش نكملو ou on réduit notre position, ok? Dépendamment de la réaction de prix, le price action, comme on dit, c'est l'action de prix. Comment le prix va réagir à ces niveaux-là ici, ok? Donc ça, c'est important. On va le trader comme ça, positif, ok? Donc on va enlever l'extension, ok? Mais on va faire l'extension dans l'autre sens. Ok, on va enlever celui-là. Et on va faire l'extension au cas où le prix il va casser le niveau de 9,15.
On va aller faire la même chose. 9,15. كيف قلنا قبيلة ça nous amène واحد 6,76 ici في le daily, ok? Et 6,76 ça nous amène à des niveaux ici de support majeur اللي كانوا عندنا وصلنا ليهم البري كان وصل ليهم ici هاد لي نيفو 6,71 6,45 اللي كنا شفنا حتى في الويكلي تا هو قلنا إلا كان ان كاسور ديال هذا فانه ديال هذا النيفو هذا فانه غيجيبنا النيفو هنا ديال 6 quelque chose ici qu'on a vu tantôt قبيله. Ok, donc ça ressemble beaucoup à ça. Donc daily pour le moment c'est ça un peu les projections de prix. S'il y a une cassure ديال هذا النيفو 9,32 فاحنا غادي نجيو لهاد لا زون هادي sûrement on va redécouvrir comme on dit هاد les niveaux les plus bas اللي كانوا هنايا ما بين 7 51 و 6 هاد لا زون هادي rouge on va la mettre en rouge ou en ok et on va lui donner la couleur rouge. Ok, donc si on casse ici فاحنا غادي نجيو لهاد لا زون هادي c'est sûr il va avoir une chute libre de prix c'est sûr. Ok, donc ça c'est important à savoir. نديرو شويه ديال les indicateurs ونشوف. Côté MACD, on est vraiment, je vois pas quelque chose de positif, à part l'histogramme, il y a une divergence positive. Ça, c'est la seule chose. Autre chose ici, si on va aller voir, هنايا بغينا نرجعو نديرو لا croisement ما بين la ligne bleue et la moyenne mobile ديالها الماكدي ولا la moyenne mobile ديالها, mais on n'a pas pu le faire. Donc مازال. Donc il y a une hésitation. Techniquement, on a une divergence positive, mais on n'a pas fait encore le croisement qui va nous donner un signal positif. Le RSI ne donne pas d'indication, il est quand même dans un territoire négatif, mais il n'y a pas une. Ici, là, je les deux niveaux ici, mais on a les deux niveaux en bas de RSI, mais quand j'ai divergence positive, les tralinettes ont une indication, ben peut-être le prix il va monter en haut. ماشي بحال هاد لا بيريود اللي كانت عندنا هنايا كان عندنا الار اس اي باين كليرمون عندنا واحد ديفيرجونس بوزيتيف ومن بعد تبعها هاد لو شونجمون دو بري كامل اللي شفنا ici ما عندناش هذيك القضيه. باغ كونط اون كاسي هاد عندنا ici واحد لا توندونس كانت عندنا مي اون لا كاسي كانت عندنا هاد لي دو لين كوم سا on peut dire كانت كوم سا on l'a cassé فتناها وعاد رجعنا ليها وحنا دابا عدنا الفوق. هذا سو لو سول انديكاسيون بوزيتيف ديال ار اس اي اللي عندنا حنا هنا الفوق. باغ كونط عندنا هنايا هاد لو نيفو هنايا كاسينا ان بتي بو ورجعنا تحتو. دونك سا سي ان بو نيجاتيف. اوكي اون فا فوار. دونك سي اون فو الي بلو هو pour conformer le momentum خصنا نكاسيو هاد لو بلو هو ici ديال ال RSI ici, il faut le casser vers le haut puis avoir un croisement positif ici sur le MACD. Ok, donc ça c'est deux indicateurs qu'on doit absolument avoir avant de décider si il y a de la cassure à dit il est valide, légitime ou pas. En plus de ça, on va regarder notre volume. Ok, كيف كنشوفوا هنايا في les périodes هادو شهر 5 ou plus كان beaucoup de spéculation. نشوفوا الفوليوم هنا كيفاش دار depuis ملي كان هاد لو retracement il y a beaucoup de كما نقول de جفاف ديال الفوليوم. دونك كوم المارشي كله مي هنايا. دونك حنا الا بغينا نشوفوا واش غادي نعاودو نديرو ان اوتر فاغ دومونتي خصنا نشوفوا ان الفوليوم ديالنا يكون بحال هكا وان الاو بي في ديالنا حتى هو يكونفيرمي سا. دونك الاو بي في il est flat ici, il est plat et le volume qui est descendu. Ok, donc ce deux indicateurs négatifs pour nous. لا خصنا شي volume يكون plus haut بحال هاد المستويات هادو يكونوا عندنا هنايا avec des cassures ici. Donc on va rentrer pour aller spéculer, aller chercher plus haut. Ok, avec les autres indicateurs MACD, RSI, OBV et le volume. Ça va supporter la décision ديالنا. دونك هادو هما لي ان بو لي دو فيرديكت اللي كاينين ديال دوجا بروم الضحى.
يعني d'abord, si on est dans une zone neutre, on attend un peu de avoir un signal, soit va aller en haut, soit aller en bas. Donc, on va attendre. Il faut que هذوك les conditions اللي قلت في le court terme, il faut que ça se réalise toutes هذوك les conditions قبل ما نشاركوا في الموفمون ولا نتلاحوا ونشريوا ولا شي حاجه. خصنا نكونوا هذوك متاكدين من هذوك لي سينيو انهم كاينين. اوكي دونك سي سا. نتمنى تكون هذا التحليل اللي عطاكم فكره ان بو ا كور تيرم و ا موين تيرم الضحى. Ça reste toujours une valeur de spéculation, c'est pas une valeur d'investissement pour le moment. Ok, donc الناس اللي تيقلبوا على sensation 4% de plus par jour, 4% de moins par jour, c'est une des valeurs اللي يقدر يميزيو عليها الناس اللي كيشرشوا لا سيكوريتي وكيقلبوا على l'investissement à long terme وراحة البال ويمشي ينعس وما يفكرش واش الضحى طلعت ولا ودات. ماشي une action à considérer pour le moment. دونك نتمنى تكون هادشي وصل ونتمنى ان شاء الله تكونوا استفدتوا من هاد الفيديو هادي. Merci beaucoup pour votre confiance sur la chaîne. وإن شاء الله غادي نكملوا. On va commencer d'autres séries. ما نبقاوش نتكلموا غير على l'analyse de certaines valeurs. J'aimerais إن شاء الله avoir votre avis, vos suggestions du sujet اللي هما مهمين لكم اللي تبغوني نهضر عليهم ونبارطاجي معكم mes connaissances. فنيزيتي با ماركي ça في هذوك لي كومونتير ديالكم. وإن شاء الله جو vais faire mon mieux اللي نقدر عليه باش نساهم معكم ونعطيكم un petit peu de ce que je peux faire donner comme connaissance. ok, et ce gratuitement ان شاء الله. ما كاين شيء المقابل عند الله ان شاء الله. ok, اجرنا عند الله. donc prenez soin de vous. Merci beaucoup pour votre confiance. اللي مازال ما تابوناش الاخوان والاخوات هذا هو le moment. abonnez-vous ان شاء الله pour encourager la chaîne. prenez soin de vous. Merci beaucoup. Bon trading et bon été ان شاء الله. Et à la prochaine vidéo.